أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. پیارے بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ کا شکر ہے کہ آپ سب اپنے گھروں میں خیر عافیت سے ہوں گے. پیارے بچوں، آج کا جو ہمارا موضوع ہے پانچویں جماعت کا موضوع پیارے نبی صلی اللہ علیہ وسلم کا انصاف، اور جو مضمون ہے اردو پانچویں جماعت کا وہ تاریخ جو ہے 20 اپریل 2020. اب جو ہمارا جو موضوع ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کا انصاف، اب ہمیں پہلے یہ دیکھنا ہے کہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم کون تھے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم ہمارے پیغمبر تھے، اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم کا انصاف اگر ہم لفظی معنی دیکھیں گے، انصاف معنی کیا ہو؟ انصاف معنی کو مساوات، یعنی انصاف معنی کو فصل کرنا، انصاف معنی کو عدل. اب ہم پڑھنے جا رہے ہیں اردو، یہ آپ کی اردو ہے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم کا انصاف سب، اور پیج نمبر نکالیے 11، پیج نمبر 11. 1400 سال پہلے عرب کی سرزمین جہالت کے اندھیرے میں ڈوبی ہوئی تھی. پیارے بچوں، سودہ شت بھری برو عرب کی سرزمین اس یہ جہالت کس انگریز میں آمد ہیں. ہر طرف عیاشی اور بے حیائی کا دور دورہ تھا. ہر طرف اس عیاشی، عیاشی مین من جو تھی لفظی معنی نفس پرستی، یہ تمہارا دلس من اما اس یہ تم یسن اس تی کرن اس تم، اور بے حیائی یعنی بے شرمی، بے ادب اوشتم، بدکار اوشتم، یعنی ان پڑھ لوگ اوشتم. اکثر لوگ ان پڑھ او جہل تھے، دبا اکثر لوگ اوشتم تمہیں ان ان ایم لوگ اوش ان اکثر لوگ تمہیں ان پڑھ تو جہل، ذرا ذرا سی بات پر ایک دوسرے کیا کے ساتھ جگڑ پڑ دیتے، دبا اس تمہیں اگے سے جگڑے کرا معمولی معمولی کتھن پر تم پانی پانی لڑائی کرا. انتقام کا جذبہ عام تھا، یعنی بدلو تمہیں اگے سے بدلو. اکثر لوگ نسل در نسل چلتے رہتے، دبا تم یہ لڑائی نسل در نسل اس پکا. یہ جھوٹ فریب اور یاکاری عام تھی، جھوٹ یعنی اپز اوشت مانا فریب یعنی دوک دم اوشت، اور ریاکاری ریاکاری میں کو فریب فریبی یا دوکھا اوشت دیوان. لڑکیوں کو زندہ دفن کرتے تھے. بے اس تمہیں یہ دلیل عربی کے لوگوں تم استعمال کرا کم یل کنس لڑکی زی ہے تم اسی اسی پریشانی ہی پیوان کہ اس کے زائی بچی، اس کے زائی لڑکی تم اس کرا تم تم اس کام کیا ہوئی تم اس کرا بچو تم اس من کوئرن زندہ کرا تھا کہاں آرا شار ہو سن کی تم اس پہلے کوئرن تولا ترما زندہ ترا ہوئی قبر اندر. امیر لوگ نفت اور تکبر میں گرفتار تھے، دبا یم امیر لوگ کو یم مالدار لوگ کو تم اس نفت اس یعنی نفت میں نہیں کہہ سکو غرور اس گمڑ اس من بے اس تکبر تو کو غرور گمڑی تم اس تک گرفتار آمد تم اس گرفتار تھا. ان کے لیے نہ کوئی قانون تھا، دبا نو اس تم خطر کا قانون، اور ان کے ان سے کسی طرح کی پاس پرس ہوتی تھی باز پرس ہوتی تھی، دبا نو اس تم خطر کا پوج کا شر یا نہ تہی کر اگر تم غلطی تھی کر تم اس تم تم اس کا پوج تھا، یعنی تم اس امیر لو تم اس یم امیر لو کو تھے تم اس نے ما پوج کا کرنے کی تم اس نے ما کا تہی کر کرنا. اگر کا غریب لو کرے کا کمزور لو کا غریب سو کرے غلطی تم سے جمع تم سے پیڑے جمع قانون ایت کرنا تم سے جمع تکیا کر جی کرتی تم سے جمع سزا دین یم مادہ لو کوئی تم نے اس نے ما سزا دین کی جو جی میں آتا تھا یہ تمہاری یمو اس نے عزت دل سے اندر کر دیتے. غریبوں کو ہر طرح کی ذلت اٹھانا پڑتی تھی، تم غریب لو کوئی یم اس پسمان لو کوئی تم اس ذلت زندگی گزارا، اور ان پر طرح طرح کے ظلم رکھے ربا جاتے اور ان پر طرح طرح کے ظلم روا رکھے جاتے تھے. عرب کی یہ حالت جب انتہا کو پہنچی، یلی ان غریبن محتاجن امن پر اوسما ظلم کرنا، یلی یہ ظلم ظلمش حالت زیاد انتہا ووز تو خدا سن رحمت آئی پرجوش، تم سوز اتی قومس کن اخ پیغمبر یس ناج حضرت محمد صلی اللہ علیہ وسلم نبی بنے ان کو صاحب بسی نبی قومس کن تاکہ سو پکڑے تمہیں راہ مستقیم پہ راہ صراط مستقیم پہ کیا تم ڈلم اس صراط مستقیم ات وائٹ پر تم ڈلم تم تم خدا خدا صاحب سو تبھی حضرت محمد صلی اللہ علیہ وسلم تاکہ ام یم غلط کام کرنا چھ امنش رو بعد تم سے پکڑ سا
сирата мустаким спрат. Таки гарим надар обекас ло изат ки зиндги басар кар саки. Бе юм гарим юм мохтаж том каран из зиндги басар. А саллаллаху алейхи ва саллям нама нави ак саллаллаху алейхи ва саллям дизет йетори умулукан. Домнас худай синас канун назр худай синас канун чу. Худай синас юс канун назр чу. Мене Аллах ор Аллах ки канун ки назр ме. Худай синас канун ман чу гора кала. Уже тон савар и гора ки хазбу. Гора мене ки сагу сафи. Я хубсурат, я хасин. Я кала мене ку кухун шакас. Яна ес крихи шаклайс. Аллах тала ниша харкан барабар. Хубсурат чу. Как кронча, и шхара кнах не барабар. Айми ор арби. Айми ор арби. Арби го, и степанах пада, арби казаку, им арц ма лут ротан гвас. Айми го, со, шакал, юс арбу, небар, байги малак ча, томан ма ротан гвали, лук ча. Го, худайсан, кану мусульман ча, арбу к лук, я айми лук. Хар, худайсан назим ма ча, сари, сари барабар. Итарим кем дис? Иди садит Мухаммад, саллаллаху алейхи ва саллям. Бедитим йетарим ки эмир гариб сю худайшин лазимин барабар. Худайшин канун мусири барабар. Кои джута, кои чота бада нехи. Кахан чуно борта лакут. Кахан чуно борта лакут. Албата апне амал се инсан чота бада хо сакта хай. Даба агар инсан сукрон айс, ян сусап яд айс. Агар инсан асал кун кай. Суш худайшин лазимин бала. Суш худайшин лазимин тем су мартаб чи баря тод унча. Арган, галат нам кайф, сушик худай, назрам, варя бун. Хазит Мухаммад саллаллаху алейхи ва саллям адал ор инсаф. Ка яксан канун раач карке, инсану ке дармиян унж нис ке фарак ко яксар хатам кар дия. Тимсе гори ке канун ке хатам корон. Унж нис ес, и зад паат ес, и дамаш ке и сач крон, и сач хасин, хубсура, и сач эмир, и сач гариб. На и корон хатам, дабы на. Худай синес, назрам, су инсан бур. Юс асал кайм кайф. Юс сукмам кайр, сукмам кайр, ямсай Аллах талак фалькайс. Ямсай Наби Акм саллаллаху алейхи ва саллям фалькайс. Суиш инсан чу Кудайсан назрамыз, варя мартаб таван, баланд Кудайсан назрамыз. Уча ак савал, дабан эйк вакты, го Хадид Мухаммад саллаллаху алейхи ва саллям, тибсан эйк мартаба Ак саллаллаху алейхи ва саллям, ки самни бади гарани, ки эйк хатун ка манда пеш ая. Дабан ак, эйки занят ак манда а пеш, یہ بنا تو ہے کہ انصاف اس پر چھ اس ٹاپک میں انصاف نبی صلی اللہ علیہ وسلم فرسٹ یعنی اگر انصاف کے اوت نبی صلی اللہ علیہ وسلم مساوات کے اوت اس خاتون پر چوری کا جرم ثابت ہوا تو اس کو اس کو دیا کہ اس کو چور یہ بڑے خاندان بڑے گھر کے اس میں وہ چور کر کچھ لوگ چاہتے تھے کہ خاتون کے خاندان کا لحاظ کر کے اس کے ساتھ رعایت برتی جائے کہ لو دم اس سے بڑے خاندان بڑے گھر کہ اگر اس کا چور یہ تو یہ کہ بڑے خاندان اور اس سلسلے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم سے سفارش کی جائے دوپو اسے کرو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے سفارش کرو اس تاکہ یہ سری بڑی گھر ہے اسے بڑی خاندان ہے ہمیں تراون یاد لیکن کسی میں ہمت نہیں تھی کوئی سمجھ نہیں ہمت ہمت اس نے کوئی سمجھ نہیں ہمت یوس میں نے یہ کہا نبی اکرم صلی اللہ علیہ وسلم یوس گئے حضرت محمد صلی اللہ علیہ وسلم خدمت اندر گئے اور پتوانے ہیں مسجد کا اور اس سلسلے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم سے سفارش کی جائے لیکن کسی میں ہمت نہیں تھی اخر میں حضرت آخر میں حضور صلی اللہ علیہ وسلم کے ایک نوجوان چہیتے صحابی اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ کو آمادہ کیا دبان آخر نوجوان نبی آخر نوجوان کرو آخر سیلیکٹ آخر دبان سگس یس ناوس اسامہ بن زید یو صحابی رضی اللہ تعالیٰ عنہ یو صحابی ہو دبان یہ کرو منتقب سگس نبی آخر صلی اللہ علیہ وسلم کے چون مائن کیا تشک طور تشک بہت عزیز یعنی چہیتے میں نے کسی کو بہت پیارا یعنی تشک چسچ نبی اکرم صلی اللہ علیہ وسلم پیاد موخ کر چوی کت مین چوی کت مین امس نفس اس امس صحابی اس نا صاف سوز نا اسامہ بن زید اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ کہ وہ حضور صلی اللہ علیہ وسلم کے ساتھ اس معاملے میں بات کرے اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ حضور صلی اللہ علیہ وسلم کی خدمت میں آئے اور حاضر خدمت میں حاضر ہوئے حاضر خدمت ہونے کا مدعا پیش بیان کیا انہوں نے ابھی اپنی بات مکمل نہ کی تھی کہ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسی باتوں سے پرہیز کیا کرو پچھلی قوموں پر جو تباہی آئی ان کا نام نشان تب مٹ گیا دباں نبی اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ سبس یسنا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ دوبس اے صحابہ سبس یہ کہت نہیں کہیں یہ کہت نہیں کہیں کہ ایم یوسی بڑی گھر زیادہ ایم چکرن سور امس سر ان کا ہریات کر کے چور یہ انصاف مانگ
أم قر صور أمش أمك صار صدى هرطم أمش أمك صدى هرطم كيد يوم بدم كوماش توم كي تابخ تو غربا توم نام نشان رود ميت كيد توم إيش كأغرا غريب كره تيم سر جماعة ظلم كي تيم سر جماعة بوشش كارن تيم سر جماعة تيم سر دشكال كونون يعني أمش كارن يوس مالدار روس أمير نفر روس أغر توم توم مرتاح كره غلطي سو سما يال كارن منع فرمو نبي أكو صلى الله عليه وسلم مصاف تو دوسرا يي كه دي إن كان نام نشان تك ميت غيا इसकी एक वजह ये भी थी कि ऊंचे तबके के लोग को हर तरह की छूट दी जाती थी जबकि आम लोगों के लिए नहायत ही सख्त कानून बनाए जाते थे इस्लाम में ऐसा नहीं हो सकता और मैं हरगिज इसकी इजाजत नहीं दूंगा। चनाचे उस खातून को कानूनी शरीयत के मुताबिक सजा दी गई दबा इमसा कानूनी शरीयत मुताबिक सजा देना यानी कानून मैंने को आईन कायर ये शरीयत उस शरीयत को मजहबी कानून अर्थ मजहबी कानून मुताबिक अमिस अमिस जाइए سادہ دین مجھے بچو میں تو زدہ سوال عمر سوال دیو تو جواب مگر سو لڑکی دی میں ایم سوال کو جواب یس میرے سب کس کن یعنی یس کتابی کن دیوان کن نہ برک سوال کرمو بچو تو پیاری نبی صلی اللہ علیہ وسلم کون تھے شاہ بھاوات یعنی ایک زن پیاری نبی صلی اللہ علیہ وسلم اس سون پائی نمبر یس ناوچ حضرت محمد صلی اللہ علیہ وسلم نمبر زو 1400 سال پہلے عرب کی حالت ایسی دماغ 14 شد ویسی برو عرب اس حالت کس دوست 1400 سال پہلے عرب کی دماغ بایا خراب ہو اس اندھیرے میں جہاں کی اندھیرے میں دو بھی ہوئی تھی دماغ اچھا نمائی کو شبار تریم سوال کرنا ہوتا ہے لاس سوال 1400 سال پہلے عرب میں لڑکیوں کے ساتھ کیا کیا جانا تھا دماغ 14 شد ویسی برو لڑکیوں سے کس معاملے سے کرنا 1400 سادہ شہر میری برو لڑکیوں نے سیوان زندہ دفن کرنا تو آز گو بچے یوتوی آز گو یوتوی تو مشتہ یہ لاسٹ یہ پیغام واتنوں کہ بچو آج تو گھر سری تو شو آج سری رڈا کلاس کلاس تو سری بچو رڈا مگر تو سری سوشل ڈسٹنس یعنی زن ایم یو سیو آز ببوی بیموئی بزمی چھو یہ کووید بنا چھو کرونا وائرس یہ بیموئی بزمی برو ایم برو اشتوی کرکٹ میچ گنا گروپ مند اشتوی دہ لڑکہ پندرہ لڑکہ گنا اشتوی مگر آز نہ کہ آز بہت سوری پنے پنے گھر اندر وہ پنے پنے گھر اندر ہی پنے پنے ہر کا ہی تو یہ سبق پنے موبائل ذریعے ہی تو سبق پنے گھر اندر پڑے اور تو یہ پائے نوش میں تو ہی تائیں تو باقی اسم